بسم الله الرحمن الرحيم. عمر دم بوی خلیفه و مزنی خلکی کفتیت دستادا بری هر تشتکی وی قانینک بخو دانا و خو مجبور کر پیگیری پی بکت دا بشت پشتی هنگی قانینک بو خلکی جی بداند و وان مجبور بکت پیگیری پی بکن و او قانینوی بخودانایی اش چند ماده کت سرکی پی کاتب و اشوانا یا ایکه عمر چونکی مزن مسلمانانه برانبر خوده یه برپسیاره اج هر تشتکی اتناف تخیبت دولت دا چه ببد وی هاجه هبت یان هاجه نبت و الروجا قیامت حسابوی اشیا هر کسی که دی دیا دجوار تر بد اش بروی چنده عمری چاوت خو باش ود کرن و گاوا پی حسیابا خلطیک یا هاتیک کرن هلویسته که تند و دجوار برانبر وی کسی اتستاند اگر خو گروی جیبا اش گوتنه توی یت زیده بلاف ادوی دلیویه دا اوه دم عمری گوتی اگر حشترک العراق تحسی خود رجا قیامت حسابوی دید گل من کد دی بیجتن ای عمر بو چی ترکاوی خوش نکر بو عمری بریار دابو هر زاروکه که بیت شیروکرن راتبه کش دولت بدنه شوک عمر الباجری تشو بو سحوسیا دنگ گریا زاروکه کی هاته عمری درگه خانی قطا و الپشت درگه گوتا دیکا زاروکی کره خود هناکه یعنی هر وکی او الوی باوری بو خود حسابا گریا وی زاروکی جی دید گلوی کرد پشتی دو سه جارا وی دیکا زاروکی آگهدار کری جاراسیه گوته او مثلا زاروکی تا چیه؟ جنکه پشدرگهی گوته عمری یه گوتی چی زاروکی بیت شیروه کرن راتبه کی دینه و جامد ویتش بروی چنده زاروکی خو شیروه کم و هشتا ندمی شیروه کرن اویه لو تدبینی یدکتا گیری عمری گوته باشه و عمری ادگل خو گوت هیلاک بوتا بتن ای عمر نکه سرا بریارتا چند زاروکت مسلمانا هاتینا ایشاندن و روژه ات نویجا سپیده دا خلکی اشبر گیری عمری گهل دنگ خاندنا وی بو قرآن نبو پشتی نویجا عمری گوتا صحابیا مبریار دا هر زاروکه که ببد هرش روژا ای که راتبک دی بو ایتا دست نشان کرن چونکی من یزانی هندک بری دم شیر و بونه زاروکت خو شیروت کن معنا امام عمر ایکمین کس بو راتب بو زاروکا داناین شلای که دیجی و بو مدیار بتن کان عمری چند شعور مسئولیتت کر برانبر کست جواکا مسلمان ماده دوش وی قانونه یا کو عمری بخودانایی و پیگیری پیکری اوه بو برانبر ملتی جی عمر یه برپسیار بو و کما گوتید نقطه که دا عمری خو برپسیار دید برانبر خوده یا دوی عمری خو برانبر ملتی جی برپسیار دید اش هر تصرف والیه که شوالیه توی الجهه کی بکد چونکی عمری اویت داناین و حکم خلقی کریت دست واندا و جو کار او بکن یه باش بت یه خراب بو عمری تزفرت و السروی حسابت بت و عمری ملت جی وسطه جهانده بو لو گاوان دیت با والیه کی تشتکی خراب یکری اکثر وان خود جهانده عمری و مسئله بوید گود و عمری بخود تحقیقت مسئله داد کرد عمری گاوالیه تعیینت کرد پشتا خود ندایه و ند گوته تهاش ولاء خلکی بت بو من و شویره و ریب کیفا خویی روژه که عمری گوته خلکی اگر من یش هوا همیا باشتر کرا مازن هوا و من امریوی کر کو عدالت بکت اری من حقی هواش سر خورا کر اوان گوته بله عمری گوت نه حتی از بری خو بدمه کان او دیوی تشتیکت یه من فرمان پیلی کریان نه مثلا لک عمری نهل بجارتنا مروف باش بتنیه مثلا بجه اینانا باشیه و بکار اینانا عدالتیه نقطه سیه عمری السرخو عهد کربو دادیا جواکیت ناف خلکی دا بکار بیند و یا اشکرایه کو عمر و عدالت ادگوه دیرو که دا دو نافت حوال جم کن یان دو پیوت هفرامانن ابدیتنا عمری خلک همی وکیه کن او یه بلنتره یه تقواوی پتر بد اج مسئله تقوای درکوت کس اش کسی چیتر نینه جاره که عمر چون مکه دید هندک ظلامت قرائشیت رینشتین خارنت خون و خلامت وان الهنداف سری اتراوستیاینه عمری گوته بو چین اتراوستیاینه دیرینن هنجی ادگلوان خارنه بخون و گاوا کره والیه وی المصری عمر کره عاصی کره عمری گاوا شقک دانایا کره فقیره که مصری یفاله
عمری گوتا کره فقیر مصری رابط تجی شقه که بدانه کره امیری پشتی دانای گوته او ایک بدانه صلع عمریجی چنکی کروی اجبرکو کره امیریه او شقیا دانایته پاشی عمر العمری والی مصر زفری و او گوتن گوته یا حتی افروجی دیروکا مروفینی شانازی پید بتن او گوتن یا چه حاکما بریوی نگوتی گوت یا عمر متى استعبدتم الناس وقد ولدتهم امهاتهم احرارا ای عمر کنگی هوا خلق کرین بنیت خو و او سربست اجدایکت خویت بوین نقطة چاره عمری ملت وصا پرورده کربو کو او بزانن حقوان السر عمری او عمر شریعت خود السروان بکار بینتن و حق عمری جیل سروان او گهداری عمری بکن و هر لایه که واجب خو بجه نینتن لایه دی حق خو نرازی کرنه هیا جاره که عمری سرمینبری استوی خو خار کر و گوت اگر من هو کر ها هنده چکن یعنی اگر من خو خار کر هنده چکن مروفه که عامی رابو و شیر خو هجان دو گوت ام ده هو کینه ها یعنی ده سرطه لیدین اینا عمری دست خو سر افراس کرن و گوت الحمدلله مادامت نف امت محمدی دا هندک هنه عمری بشیری راست بکن معنی هشتا خیری مایت نف امت دا و کانی چوا عمری قانینک بخودانا بو دا او پیگیری پی بکتن وصا اوی قانینک بو والیت خوشی دانا بو ویل سروان فرکر بو او پیگیری پی بکن و سیاست عمری گل والیت وی یا پویرنگی بو یا ایکه هر والیه که وی هنارت با جهه که راتبه که حیوانه بوی و هاری کارتوی دست نشانت کرد و بوزانین همی گاوا راتبت والیه توی اش راتبه وی پتر بو و گوه وی لبو چی گاوازانی با مصرف والیه که اش راتبه وی پتره دا هنر تبدیفرا و پسیار جیکتن کانه او و مصرفش کیوت اینت یا دوی یوی کر با والی السرد کر شرط کتناف خلکی دا بجید و وکیوان بد و او بخو کار خوب دست خوب بکد یا سیه بری وی مروفه کر با والی مالوی تهجمارد و پشتید با والی جیب دمکی جارکادی مالوی تهجمارد و جا اگر زانی با مالوی پرنگه که نه طبیعی زیده بوی حسابت گلد کر و او زیده جستاند یا چاره دو اگرت مزن هبون وی والیش بر ات ایخستن یه که ملت جرازی نبتن و گازنده جه بکن اجبر انحراف و خلطیت وی یا دوی ملت پرنگه که زیده عادتی حج بکت و الدوراوی کم ببن دا غرور بوی چه نبتن و هزرا هنده بکتن کودشتن اپوان برهنگاری دولتی کتن یا پنجه الدماهی جی خو عمری بریار دابو او بچتن هر ولایت که دو حیواله بمینتن و خلق ویجهش نزیک ببینتن و گوه خو بدتا گلو گازندتوان و وید گوت بلکی هندک مروفه بن نشم بین مدینه و گازنده و پیتویت خو بگهین نما و جا درست او ام الدیف وان بچین بله مرنه دلیفه ندایه او و بریار خوب جهبینتن هرچنده الدم حج او ابوی کاری راد بو و خودگهان ده خلقی همی دورا و پسیارا حال وان و حال والی وان جد کر و گواوی تشتکی ندرست جگوه لی ببا ده هنرتا ابدیف والی را و حسیبه که دجوار دا ادگل کت یعنی بکرتی ده بجین گواوی کسک کر باوالی و هنرتا با جهه کی وی او وساطنت گهاند که هزر بکتن او بو مزن جهه کی و چه حسب السروینینن و هچیاوی بویتن او دکتن و میزانیه که وکیلی دل بندستی بد و دست حالاتا مرکزی که خلافتا هاشوینینه عمری افریقانه ندایه اجلای دانانو بنا جه کرنا بنا خیط دولتا مدنی و عمری پیگاه که مزن هاویتو بو هشتا بری ببتا خلیفه و پشتی بوی خلیفه جی او جی بویرانگیه یا ایکه دولت مدنی به دستور و قانون پریوانا چد و چنکی دستور دولت اسلام هردم الهمی جهو همی دما قرآن بتنه امام عمر ما ابو بکری و دم ابو بکر خلیفه کو قرآنت ایک مصحف دا بیتا کم کرن دا بو هر کسکی یا بردست بد و بطایبتی اوید حکمی ات نافبرا خلکی داد کن و بری هم یا خلیفه بخو لو اف مصحف لنک ابو بکری بو هندی ساخ پاشی چونک عمری هندی اوجی یساخ و اویکش مزنترین بناخیت آواکرنا دولتا مدنینه یا دوی پاراستن و پیشخستنا
زمانی و ادبیاتا اوجید بتا ناسنامه و بناخه که سرکی بو پیدابونا جواکا مدنی او آواکرنا دولتا مدنی پیویه وتمینتن لو اوی خمکا مزنش و چندت خار و خلق و بتایبتی بچیک و جحیل پال ودان که خفیری ازمانی و ادبیات و شعری بکن دا ببن خدا ناسنامه تایبت و یا اشکرا. سه دا مزراندن دولت مدنی و درست کردن حکمت کا پریکوپیک پیتویب هبونا تاریخ که دا کدام پی بیت زانین و یا زانای کو تاریخ هجری یا کو مسلمان حتی افرو سالت خو پیت هجمرن عمری دانا بو. چار دانانا دواوینا ید کو وگاوید بیجن دزگهت حکومی برد گوتن دیوان نکت بیجن دائره یا دزگهت حکومی السردم عمری بو دانانوان سردم عمری بو هر ولایت که دیوانک هبو ازمان وی جهی تا تنویسین که چه ازمان وی جهی هبو او دیوان او سجل ازمان وان اتها تنویسین دزگاه قضاء و اداره درست کردن دزگاه برید و پستا و گهاندن دست نشان کردن آواهیه که بو گرتن مروف تاوانبار که سجنه چه کردن پاره پاراستن تخیب دولت پریکا درست کردن دیوان لشکری یا نکت بجن وزارت بروانیه و همی عمری الدم خلافت خو دا مزراند بون و به چنده مروفت شد بجد عمر آواکر ایکمین دولت اسلامی مدنی بو. پنج و تشتش همی مزنتر او بو عمر نظام شورا که مزنترین مقاومات نظام حکومینه ات دولت خدا کربو راستیه که برچاف دم عمر بوی خلیفه بریار دا صحابی و بتایبتی زانا و شارزایتوان اش مدینه در نکهون و بمین النکوی اش برچند اگرکا ایکشوان او بو دا او الدم هوجیه رأیوان ورگرد و بوچونوان بزاند و عمری مجلسه که بو اش چند صحابیا پیکت هاد گواتشتک چه ببا او دا هنر تبدیفوان را و گوه خود دا گوتنوان و تشت اول سرکن ببان عمری ابجهد اینا یا ششه دستورک بو کرنا شری و چاوانی تعاملات نافبر لشکری و سر لشکری دا عمری دانا بو و ویبخو اشراف السر ابجه اینانا وی دستورید کر و افچنده جی کارک زیده پیتوی بو دانانا و پیشو برن و پاراستنا دولته و دمامت بجین عمری فلان دستور یان فلان نظام دانا معناوی اونین ام بجین اواتشتک بو عمریش نک خود چکر بو و همیش ابداعوی بو نه نخیر بلکه ریبری وی ادوی چنده دا کتاب و سنت بو زیده باریوان شیرت و توجیهاتت ابو بکری داینه و پشتیوان شنی دور اجتهاداتت عمری بخوشید اید دولای دجی هبون عمری گلک خمجت خار لای آبوری و لای آفدان کرنه اجلای آبوری و عمری پیتا ابچاندنه و بازرگانیت کرد و دم مسلمان عرده که نیت ستاند عمری نتهلا او عردوان یه زراعی جوان بخوبت استاندن بلکه وی عرد اتهلات دست خدا نادا و تشجیع وان السرچاندنت کرد و بری عمر بمرتن بدمکید گود اگر او من الدماهی زانی با من براهی زانی با از دامال زنگین زیده جستینم و دم فقیره و عمری جهک چیکر بود گوتن بیت و دقیق ارزاق لدانا هچی برسی با ات چویر خارن بخو ات اینا ابهروه اشلای آفدان کرنه و بس بجین عمری السردم خلافت خو بریارا دا مزراندنا چند باجیر کدا بو وکی باجیر بصره و کوفه و کرترین و مزنترین گوتن ات در حق عمری و خلافت وی اپ برگوه من کفتی اوایش امام علی هاتیه و گوهستن روژه که علی امام عمر الچولی دید یت که تغار گوته تخیر ای امیر المؤمنین عمری گوته حشترکش حشترت زکات یا ورستی از لید گریم اینا علی سر خو هجاند و گوته لقد اتعبت من بعدك معنوی اوه ای عمر براستی هچی پشتی تبتن توستاند گوتنه که کان چند مزنی عمری جت ایتا زانین هند شارزای علی جی جت ایتا زانین ای عمر تب وی سرو بری خو اب وی دادی و عدالت خو همی مزنو خلیفهت پشتی خو وستاندن کس پشتی تا نشید وکی تا بکد و هجی بد خلق دبیجن بلا وکی عمری بد و گلک یاب زحمت عمر دوباره ببد لقد اتعبت من بعدك قوتنك چیای زانین علی ات در حق چیای عدالت دا عمری اتبیجد و جانوز امروف پترش کی عجیب گرتی ببد و سرحاتیت عدالت عمری گلک و گلک شوی روژه آشکراترن اول روژه که ساحل نیوا عثمانی و اگر ام وان همیا وگرین دم ترامنا کد الفری بتنه ده گوتنا نیارکیش نیارت عمری وگرم
دا بزانین کان عمر چه بو. قیصر رومه مروفک هنارت مدینه دا بوی بر خوب بدت حال عمری دا بلکه او بزانتن کان عمر چیه و بو چه وصازی دولتا عمری هنده برفره بویه او مروف هات مدینه چاو خو الباجری گیرا کان قصر عمری الکیوه و چند لشکر و زیروان الدوره هنه چو قصر و قصیر اپ برچاوت وی نکفتن پسیارا مروفکی کر ملک هوا الکیوه اوی گوته مچ ملک نینن امیرک میهی یه اپ ویلای هوا چوی و اشاره دالایه کی او مروف ویلای و چو بر خدای کس ندید ابتن ظلامه که برچاوا کد یه خودرش کریه سر آخه و تجی سر جلکه توی آخه و یه نوستیه همیتش هاتن سر هزراوی مروفه ها ابتن او تنبتن که اف ظلام درش کریل آخه سر خودانای عردی عمر بد الخوزفری پسیارا مروفه کی کرکان عمر اوی گوته اوی ها عمره او ظلامت جهده هشکم اوه عمره او عمر ملك السر كرسي كت خوش ترسطوي دا ود لرزن يبفي حالية اي عمر تعدالت كر وجاتو پشت راست بوي لو تو ينفستي وهر جاركو افقوتنا يافي افي مروفي هاي يكون نيار عمري بو اتدر حق عمري دا قوتي كان چند مظنية عمري البرچاوت من دوبارت بتاوه هر جارك اف گوتنا بیتا بیرا من چند مزنی عمری برچاوت من آشکرات بت هند احمقية وی کر نویسری بوما دیارت بتن او ات ما قبل السقوط خدا پسیاره ات گوهت دیولان کت خدا ات بیجتن دا اوجی ات دیفوی دا وگرن مادا مصایا بابوچی عمر ها تا کشتن هر وکیل نک وان عبقریا کشتن انجام ایکانه ی معادله ظلم و زورداریه بله بری او وی پسیارا وکیوان یا به بها بکن ادویاوان اینا با بیراخو که عدالت و بلاف کرن و گوتنا حقیه کانه چند حوالا بو مروفی پیداد کرد هند دجمنا جی پیداد کرد و تیرا عمری های ام بجین کشتناوی اب دست مروفکی بو همی جی خو اوی خب خود نچماند بو و نگوت بو الله اکبر اوهنه دلیل که دی بو دیروکت صالح عمری دا تومار کری دی ساده بجین تیرا عمری های مزنی کو پشتیوی و حتی افروشی کسی کربش عمری و نبویه سر ظلم کاوی کربت هر چابت روژ عمری گلک اش هنده گشتر و مزنتره کو پچنگ هندک قلو چک چکیلا رش ببت 10 سال و 6 هیف و 4 روژا عمری خلافت ابخو خملاند و روژا بارکرنه هات الوی هیوا عمر تدا شهید بوی که هیوا ذو الحجه بو عمر اش حج وگریا و بری اوش مکه در کفتن وی دستت خو سر افراس کرن و گود یا ربی جی من دریش بو و هیزا من لواز بو و رعیتا من برفره بو و جات روحا من بصینا یا ربی تو شهادت پرسقی من بکه و مرنا من بخه با جیر پیغمبر خو کچا عمری حفصا دمی گلوی دعای بوش باب خو ادبیجتن اینا من گوته چاو ده شهید بی اوتو المدینه گوت اوی گوته من اگر خود بوید اتشید واب کد 20 روز بسر دعای وی و نچون خود دخوازاوی بجه اینا السالا 23 مشختی عمری قصتا مکه کر بو کرنا حجه و او بو پشتی اشکرنا حج خلاص بوی و بری بزفرت مدینه اوی دعای کش خوده کر کو شهید بونه اپرسقوی بکتن الدورت 20 هیوا ذو الحجه عمر گهشت مدینه و ایک جوان سیاستا یت عمری بکارت اینا ات در حق عبدت نمسلمانا دا او بوی ندهلا عبدک پشتی بالغت بد بمینتا ات مدینه دا اگر یه مسلمان نبد المغيرة بن شعبة دم والي الكوفة عبدك مجوسي بدست كفت نوفيوي فيروز بو ودقوتن أبو لؤلؤة مروفك صنعت كار بو وجلك كارت دستي أو تظانين المغيرة كاغزك بو عمري هنارت تيدا داخاز جيكر كو أو دستيرية بدت دا مغيرة عبد خو أديال خو بنتا مدينة بلكي مسلمان فايدهش كار دستيوي بكن إنا عمري دستيري دايه ابو لؤلؤی المدینه کار دستی تکر بو سید خو مغیره و مغیره السروی کر بو شرط که هر روز او 4 درهم بدت سید خو
ابو لؤلؤی بوی چنده نخوش بو و هزر کرد 4 درهم گلکن. روژه که اوی عمر دید اینا گازندت خوبو کرن کو سید وی بارک گران یدانای سرملا. عمری کرد دل خو کو بشتا مغیره بلا باروی سفک بکد و گوتا ابو لؤلؤی تقوى خود بکه و قنجیت گل سید خو بکه. ابو لؤلؤی هزر کرد عمر یه پشتا مغیره گرد لو گوت عدالت وی خلق همی وگرد استینه بم. پاشی عمری بسیار جکر کانه او چه کارن او دزانت اوی گوت ازت شم دستاره کی چکم اپ بای شول بکد. عمری گوته پاده که و صابو مجی چه بکه. اوی گوت از دبوت دستاره کی چکم خلق روش حلات و روش آوای پی باخون. عمری ته اینا در و اخفت ناوی ابتیفله. لو عمری گوته مروفه که دگل خو اوه یه گفال مدکد. ابو لؤلؤی کرد دل خو عمری بکجد اجبر وی سرهاتیه یانجی چونکه امپراتوریت شرکیه یا مجوسیا بدست عمری هاتبو پلخاندن و آلای توحید الولات فرسه هاتبو بلند کرن افر دو گوتن یتهاتی نکرن ولدور مثلا کانه هنده کسی دیجی ادگل ابو لؤلؤی دا هبون دمیوی پیلان بو کشتن عمری گیرا یا نه اتهندک روایت دا هاتیه کو مثلا پیلان که مظن بو هرمزان مجوسی و جفینه یفالا ادگل ابو لؤلؤی او جکو مجوسی بو تعداد پشکدار بون وان ابو لؤلؤی هل بجارد دابکار کشتن رابط بلی افچنده روایت بخاری دا نهاتیه هرچا بتن ابو لؤلؤی کیرک تایبت بووی کار خود چکر دو سر اخستنه داعش هر دو لایا و کاری بکتن پاشی هر دو دفت کیره تیش کرن و جهر پیور کر و وصاب بخودانا کل نویج از پیده بشتا مزگفته و عمری ات نویج دا بکجد